کی مجلس سے غصائے نہیں کی فیشن نہیں مجلس سے بیٹھے ہو کوئی ہسد ہے کوئی کچھ ہو میں دعا کر منگوں تھوڑے واسطے آمین اللہ رسول دید زخمی پہنوں واسطے ان آزادارا کو کمینے دا سارے وارث جلدی ظہور فرما سکوی قابل بنا میں امام دے متھے لگ سے پہلے کٹھا نے فقط حاضری سویرے 10 بجے حاضری لگائیے اتنی سکت ہی نہیں پھر دوہرا رہے ہیں جڑا میری مجلس وچ حاضر ہے ایک بندہ ہائے کرے چا مجلس دا مقصد پورا ہے پہلے کٹھا نہیں میرے ایک بھائی وقت لٹا نہیں تیری جوانی دی قسم ہے وقت خیمہ کو بھا لائی اتنی حاضری میں تو تک ہر ماتمی دے چہرے تے میری نگاہ ہے جڑا بندہ ہے نہیں کر سکیا کوئی جبر وقت ہوں تفصیلی مجلس ڈھیر سارے بیبی تے بندہ ہزار حاضر جے بہتر پڑھن کٹھا نہیں لٹا نہیں بحال نہیں میرا دیکھے میں ستر پیا خیمہ کو آگ این لائنے جی میں شکاری جنگل کو بھائی تقاضہ بشریت آگ لگی خیمہ کو آگ لگی شہدان دے بال خیمہ چو انج باہر آئے میرے دے دیں چی میں کہیں نمازی دی تسبیح دا دھاگا چھوٹ لے کیا بات کیا بات دانے بکھر ہوئے جن کہیں دا منہ آنکھے اگ دے شولے بلند ہوئے علی دی علی دی عالمان غیر معلمان رنیے زندگی ہو گئی بس حاضری ہو گئی نجم تم کر کے آدھی کھڑیے نہیں آگ بجدی تیری دھیا تو ساری کر بابا اچھا میں لکھنو سوال پڑھتا رہا لو لو کے کھڑیا دیے میں تلیاں مل مل او والی نہیں آنکھ کھولی سجا دے آ دیکھ تا صحیح امیر او بندہ میں کائنات قربان کر دیوا آخری وین عزت علی بھیران سجاد تیری لٹی ہوئی بھیڑ نہیں لبھدی تیری بھیڑ ماں
سونا نہیں لگدی تیری جوانی دی قسم اے اللہ کا اے سچا دی اکھاں وسیاں تے پتھر دکھے جاویں سچا دا دے پھپھی اماں عالم غیرے معلم اے میں دی بھیڑ مقتل چ بابے دے تر گئے سیا کہڑا اے جے دی ہائے نہیں تھی دی علی دی دھی ارادہ کیتا اے چمے معصوم دے نام حقل مارا شہید